السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو غادي نشتغل معكم على دي كيستيون اي ريبونس خصوص لا بواط ا ميرفي لو رومون اوتوبيوغرافيك داحمد السفريوي، باش هكا لو جور دو ليكزامان تقدروا تجاوبوا على لي كيستيون كي سون سو فورم دو فري او فو، كيعطيوكم مجموعة من العبارات وتيقولوا لكم اسكو سي فري او بيان فو، نتوما ديروا لا كوريكسيون ديال ليكسبرسيون فوس، يعني غتشدوا العبارة الخاطئة وكديروا لها لا كوريكسيون انطلاقا من المعلومات اللي عندكم نتوما. او لا تيقول لك d'après votre lecture du roman de la boîte à merveilles غادي تجاوبنا على هاد الكيستيون هادو، كيطرح عليك مجموعه ديال الاسئله انت غتجاوب انطلاقا من القرايه ديالك لو رومون. فغنبداو على بركه الله مع الكيستيون نيميرو 1. qui est l'auteur de la boîte à merveilles؟ سي سامبل، سي احمد السفريوي، ولكن خصك تعرف تكتب احمد السفريوي، يعني ما خصكش دير اون فوت دورتوغراف، يعني غير تنقص حرف او لا تزيد حرف فهذا كيعتبر كلمه اخرى او لا شخص اخر، فهنا ما كتعتبر لكش لا ريبونس اللي هي جوست، كيضربوا على لا ريبونس وكيمشيو للكيستيون اللي موراها. فهنايا احمد السفريوي سي ان écrivain marocain né à Fès en 1915 et décédé le 25 février 2004 à Rabat. خصك تكون عارف هاد لي زانفورماسيون على l'écrivain. Quelle est la date d'écriture et de publication du roman؟ تاريخ ديال الكتابة وديال النشر. فهنايا écrit en 1952 et publié en 1954. Quel est le genre de ce roman؟ هنايا ملي كنسولو على لو جونغ فهو لو جونغ ليتيرير، يعني اما يكتب ليك لو جونغ او لا يكتب ليك لو جونغ ليتيرير، فهو سي ان رومون اوتوبيوغرافيك، ماشي بيوغرافيك وانما اوتوبيوغرافيك، سي ان رومون autobiographique. Question numéro 4. Quel est le courant littéraire de la boîte à merveilles؟ فهنا كيقصد بالتيار الأدبي. Le courant littéraire هنا كنقصدو به التيار الأدبي. Littérature maghrébine d'expression française اللي هو أدب مغاربي بعبارات فرنسية. غندوزو الكيستيون نيميرو 5. Quel est le nombre de chapitres et de saisons؟ شنو هو العدد ديال لي شابيتر اللي عندنا في الرومون والعدد ديال لي سيزون اللي هما الفصول؟ On a 12 chapitres et 3 saisons. عندنا 12 شابيتر و3 ديال الفصول اللي هما l'hiver, le printemps et l'été. Quelle est la durée du récit؟ شحال المدة ديال هاد لو ريسي هذا اولا هاد ليستواغ اللي عندنا في الرومون؟ سي 9 mois presque une année، يعني 9 ديال الشهور. عندنا 9 mois presque une année. الا جينا نحسبوا l'hiver 3 د الشهور، le printemps ايضا 3 mois et l'été 3 mois، c'est-à-dire 9 mois presque une année، يعني تقريبا سنة. qui en est le narrateur؟ شكون هو الراوي؟ هنايا الناراتور سي سيدي محمد، هو le personnage principal de la boîte à merveilles، c'est l'enfant à l'âge de 6 ans، يعني هو سيدي محمد في لاج ديال 6 ans et parfois le narrateur adulte، يعني وبعض المرات تلقاو في le roman c'est le narrateur adulte qui parle. Question numéro 8. Pourquoi l'auteur Ahmed Sfrioui a-t-il utilisé des termes arabes tels que chouafa ou la dellal, fkih, mkedma, haïk, etc. dans la boîte à merveilles؟ علاش استعمل هاد les termes arabes هادو؟ C'est pour ancrer l'histoire ou bien les événements dans un contexte marocain. هنايا باش نرسخو اولا نثبتو القصة اولا الاحداث ديال القصة في واحد السياق اللي هو مغربي. هادشي علاش كيستعمل l'auteur سيدي محمد هاد les termes arabes. C'est pour ancrer l'histoire ou bien les événements dans un contexte marocain. ماشي حيتاش l'écrivain est marocain ou bien l'histoire كتعاود على une famille marocaine. Non, c'est pour ancrer l'histoire ou bien les événements dans un contexte marocain. هذه هي la réponse juste. Question numéro 9. Qu'est-ce qui caractérise le narrateur سيدي محمد؟ شنو اللي تيميز سيدي محمد على الأطفال في لاج ديالو، يعني في السن ديالو؟ C'est sa solitude et sa capacité d'inventer des mondes fantastiques، الوحدة ديالو والقدرة الذهنية اللي عنده باش أنه
يولد لينا اولا يخلق واحد العوالم اللي هي خياليه. ندوزو الكيسيون نيميرو 10. où habitait le narrateur؟ فين تيسكن سيدي محمد؟ il habite دار الشوافة. يعني دار الشوافة تلقاو في لو ريد شوسي طونت كنزة أو لالا كنزة اللي هي الشوافة. وفي البروميي ايطاج عندنا دريس العواد مع رحمة والبنت ديالهم زينب اللي هي فلاج دو 7 ans. وفي دوزيام ايطاج عندنا لا فامي ديال دو ناراتور il partage دوزيام ايطاج مع la famille de Fatma al-Biziwiya. Alors, question numéro 11. Pourquoi la maison porte-t-elle ce nom؟ علاش هاد الدار شوافة كتحمل الاسم ديال شوافة؟ elle porte ce nom parce qu'une voyante y habite. حيتاش كتسكن فيها هاد الشوافة هادي واللي هي طونت كنزة. Question numéro 12. Que contiennent la boîte à merveilles؟ شنو كاين عندنا في هذيك لا بواط ا ميرفي ديال سيدي محمد؟ on a un cadenas sans clé اللي هو قفل بلا مفتاح ما عندوش الساروت، دي كلو مسامير، دي زونكريي فيد اللي هما واحد القريعات ديال الحبر خاويين، دي زانو دو كويفر اللي هما واحد الدمالج ديال النحاس، دي بول دو فيغ اللي هما دي البي باش كيلعبوا الدراري الصغار، اي دي بوطون اللي هما الازرار ديال الحوايج. يعني دي زوبجي اللي هما سامبل ولكن بوغ سيدي محمد يعني كيلك شوز دو ميرفي او بيان فابولو اللي هو كيخليه يخلق واحد العوالم ديالو اللي هي خياليه. Question numéro 13. Pourquoi le père du narrateur quitte-t-il la maison familiale؟ علاش الاب ديال سيدي محمد اللي هو معلم عبد السلام غادر المنزل ديالو او منزل الاسره pour travailler comme moissonneur car il a perdu tout son argent. هنا معلم عبد السلام طاح ليه لو كابيتال ديالو فقرر انه يمشي النواحي ديال فاس خدم كمواسونور اللي هو حصاد. Question numéro 14. Quelle est la cause de la dispute entre Rahma et la mère du narrateur Lalla Zoubida؟ علاش تشاجرات رحمة مع لالا زبيدة؟ Parce que la voisine a fait la lessive le lundi, jour qui est réservé à la mère du narrateur vu que les lieux sont étroits. هنايا لو لاندي كان اليوم ديال التصبين بالنسبه لالا زبيده، فرحمه جات كانت خارجه لالا زبيده فرحمه جات وصبنات الملابس ديالها ونشراتهم. فهنايا لالا زبيده منين جات ما عجبهاش الحال لان اخذت ليها اليوم ديال التصبين ديالها، ونظرا لان المكان عندهم ضيق فهنايا كان الامر اللي هو ولد هاد الشجار ما بين رحمة و لالا زبيدة. ندوزو الكيسيون نيميرو 15. Pourquoi le narrateur appréhende-t-il le mardi؟ علاش لو ناراتور ما تيحملش هاد لو جور دو ماردي اللي هو نهار الثلاث، علاش ما كيحملوش؟ il l'appréhende car c'est un jour consacré aux révisions. هاد لو جور هذا كيديروا فيه المراجعه، يعني لو جور دو ماردي كان كيديروا فيه المراجعه في المسيد. لي زيكوليي دوافو ريسيتي لي فيرسي ابري دوبوي لو رونتري او مسيد، كيعرضوا الايات القرانيه او الصور اللي حفظوا من الدخول ديالهم حتى لهداك لو جور اللي هما فيه. il le qualifie le mardi noir، سماه بيوم الثلاثاء الاسود. c'est un jour néfaste. Question numéro 16. Quel métier le père du narrateur exerce-t-il؟ شنا هي المهنة اللي كيديرها الأب ديال سيدي محمد اللي هو معلم عبد السلام؟ il exerce le métier de tisserand اللي هو نساج، يعني كيدير النسيج. Question numéro 17. Qui a retrouvé زينب et où؟ يعني le jour اللي توضرات فيه زينب شكون لقاها وفين؟ C'est la mère du narrateur et فاطمة البزيوية، الأم ديال سيدي محمد لالا زبيدة مع فاطمة البزيوية اللي لقاوها فين؟ دار كيتون أزيل دي في أبوندوني اللي هو واحد البلاصة كيكونوا فيها الفتيات المتخلى عنهم. فهنا لقاتها واحد السيدة وخدتها لهاد دار كيتون، فهنا
لقاتها لاله زبيده وفاطمه البزويه ورجعوها لعند الام ديالها. Question numéro 18. À quoi le narrateur compare-t-il le bain mort? باش قارن لينا او باش شبه لينا لو بان مور اللي هو الحمام البلدي او التقليدي. il compare par l'enfer à l'enfer. هنا يقارن لينا بجهنم. Question numéro 19. Quelles sont les origines des parents du narrateur? شنو هما الأصول ديال الوالدين أو ديال سيدي محمد. Le père du narrateur, homme d'origine montagnarde, il s'installe à Fès avec sa famille après avoir quitté son village natal. هنايا l'origine ديالهم c'est d'origine montagnarde اللي هما جبليين كما تنقولوا. Question numéro 20. Comment s'appelle la caissière du bain mort? شنو السميه ديال هذيك السيده اللي كتكون مقابله الحمام كما تنقولوا؟ شنو السميه ديالها؟ فهي لاله فطوم. Question numéro 21. Comment s'appelle la marieuse? La marieuse هنايا هي الخطابه. Comment s'appelle la marieuse? c'est سلامه. Pourquoi مولاي العربي c'est remarié? علاش مولاي العربي عاوتاني تزوج une autre fois؟ مولاي العربي اللي هو لو ماري دو لاله عيشه. هنايا il veut avoir un enfant. بغا يولد شي ابن لانه ما ولدش مع لاله عيشه، ما كانش تيولد معاه، فهنايا تزوج زوجه ثانيه باش هكا يوليو عنده ابناء. Question 23. Qu'a fait Rahma pour remercier Dieu d'avoir trouvé sa fille? شنو دارت رحمة باش تشكر الله سبحانه وتعالى أنها لقات الابنة ديالها زينب؟ Elle organisa un repas pour les mendiants. دارت واحد الوليمة باش صدقة كما تنقولوا للفقراء. Question numéro 24. C'est qui Abdullah? C'est qui Abdullah? Abdullah est un épicier qui raconte des histoires merveilleuses à Sidi Mohammed. هو البقال اللي كان كيعاود دي خرافات ولا حجايات لسيدي محمد. Question numéro 25. Quels sont les personnages qui ont eu un effet sur l'imagination rêveuse de Sidi Mohammed? شكون هما الشخصيات في لا بواط ا ميرفي اللي هو الغومون دو لا بواط ا ميرفي اللي كان عندهم واحد التأثير على الخيال او المخيله ديال سيدي محمد؟ فهما لا فويونت طونت كنزه الشوافه اللي كانت تدير هذوك لي نوي دو دانس نيغر اللي كانت تدير بزاف ديال الحضرات عندها في الدار. فهنايا كان سيدي محمد كي انفونتي دي سين اللي هما دو جنون ايتترا. فعاوتاني عندنا لي بيسي عبد الله اللي هو البقال كان تيعاود ليه حتى هو دي زيستوار. ايضا لو بير دو ناراتور حتى المعلم عبد السلام كان تيعاود ليه دي زيستوار ميرفيوز. فندوزو الكيسيون نيميرو 26. Quelle fête les écoliers allaient-ils célébrer أمسيد؟ شنو هو هذاك الحفل أو العيد اللي كانوا يحتفلوا به الأطفال في المسيد؟ فهو لا فيت داشورا يعني عيد عاشوراء. Question numéro 27. Qui se charge des frais pour les préparatifs à la fête d'Ashura؟ يعني شكون هو المسؤول على الاستعدادات أو اللي تكلف بهذوك الاستعدادات ديال العيد عاشوراء أو لا فيت داشوراء؟ سي لوفكي. لوفكي هو اللي تكلف بهاد لي فري بور لي بريباراتيف دو لا فيت داشوراء. ندوزو الكيسيون نيميرو 28. Quel âge avait la mère du narrateur؟ شحال كان في السن ديال لاله زبيده؟ سي 22 ans 22 عام. Question numéro 29. Quel est le sentiment éprouvé par Sidi Mohammed envers زينب؟ شنو هو الشعور اللي كان تيحس به سيدي محمد تجاه زينب؟ et pourquoi؟ Elle la déteste علاش؟ car elle la trouve bête et dégueulasse. يعني كان ما كانش يحملها علاش؟ لانه تيشوفها غبيه ومثيره للاشمئزاز. Question numéro 30. Quelle est la couleur du djellaba que le narrateur portait chaque jour؟ شنو كان اللون ديال الجلابه اللي كيلبسها سيدي محمد كل نهار؟ c'est d'une couleur blanche.
Question numéro 31. Quel est le sentiment éprouvé par Sidi Mohamed envers لالا عيشة؟ شنو هو الشعور اللي كان تيحس به سيدي محمد تجاه لالا عيشة اللي هي une ancienne voisine de لالا زبيدة، كانت هي جارتهم القديمة واللي هي الزوجة ديال مولاي العربي. ان سونتيمون دو ديغو، كانوا كيحس بواحد التقزز، ما كانش تيحملها، يعني ما كانش كيحملها تعنقو او لا حتى تقبلو. جو نيم با كيل مونبراسي، ما كانش كيبغيها تقرب ليه، يعني تقبلو او لا تعنقو، ما كانش كيحملها دير معاها هكاك. علاش؟ لانها مقززه. ان سونتيمون دو ديغو، واحد الشعور بالتقزز كيحس به تجاه لالا عيشه. Question numéro 32. Qui est le personnage invisible dans le roman؟ الشخص غير المرئي، يعني شكون هو هذا الشخص اللي وصفه سيدي محمد بالانفيزيبل؟ سي لوم كي فيان دو لا كومباني envoyé par معلم عبد السلام. هو هذاك لو ميساجير اللي جا من عند معلم عبد السلام، اللي جا من الباديه. السيد كان تيعرف معلم عبد السلام اولا خدام معاه في لا كومباني في الباديه، فصيفطو لعند لالا زبيده يوصل ليها شي حوايج عطاهم ليها. فهنايا وصفوا سيدي محمد بلانفيزيبل لانه ما شافوش. بوركوا اللي كاليفي d'invisible؟ علاش وصفوا بالانفيزيبل؟ باسكو لو ناراتور نو لو فوايي با، ما شافوش، ما شافش هذا السيد. لالا زبيده parler à l'inconnu par l'embrobaillement de la porte. هنايا لالا زبيده هضرات مع هاد لانفيزيبل اللي هو هاد السيد هذا، هضرات معاه انطلاقا من الشق ديال الباب، يعني ما حلتش الباب توتالمون، انما كانت غير مشققه الباب وكتهضر مع السيد. فهنايا ما شافوش سيدي محمد وطلق عليه هذا اللقب ديال لانفيزيبل. Deuxième question numéro 34. Énumérez les choses envoyées par le père معلم عبد السلام. شنو هما الحويجات اللي صيفطهم معلم عبد السلام مع هذا السيد هذا؟ une douzaine d'œufs اللي هو واحد البلاطو كما تنقولوا ديال البيض، un pot de terre ébréché plein de beurre، واحد الوعاء عامر بالزبده، une bouteille d'huile، قرعه ديال الزيت، et 3 pièces d'argent، وثلاثه ديال القطع نقديه ديال المال. Question numéro 35. Pourquoi, d'après vous, ces choses ont-elles provoqué tant de réactions? La précipitation et la joie de la mère et la curiosité des voisines. هنايا علاش في نظركم هاد الحويجات هادو اللي صيفط معلم عبد السلام كان عندهم واحد الردود الافعاليه مختلفه؟ يعني ثارت الفرحه ديال لالا زبيده والفضول ديال الجارات ديالها، يعني بغا يعرفوا شنو هذاك الشيء اللي وصلها من معلم عبد السلام. car ces choses montrent que معلم عبد السلام n'a pas oublié sa femme et continue à veiller sur elle malgré son absence. هاد الحويجات هادو تيدلوا على ان معلم عبد السلام ما نساش الزوجه ديالو لالا زبيده وتيفكر فيها بالرغم من الغياب ديالو عليها. Question numéro 36. Pourquoi, à votre avis, la mère parlait-elle à l'inconnu par l'entrebâillement de la porte؟ علاش في نظركم لالا زبيده هضرات مع هاد لانكوني هذا، هاد السيد هذا، علاش هضرات معاه من الشق ديال الباب؟ يعني علاش ما فتحتش الباب كله هضرات معاه؟ La femme marocaine à l'époque des faits racontés ne devait pas se montrer à un étranger. النساء في هاد الفتره هذه اللي دازو فيها الاحداث ديال لا بوطا ميرفي ما كانتش كتبان قدام ان étranger اللي هو شي واحد غريب عليها. Question numéro 37. Où معلم عبد السلام a perdu son capital؟ فين فقد معلم عبد السلام راس المال ديالو؟ يعني فين طاح ليه؟ dans le souk des Haïk، يعني هنايا طاح ليه في le souk des Haïk. Question numéro 38. Avec qui معلم عبد السلام s'est-il disputé؟ مع من تضارب معلم عبد السلام في le souk des bijoux؟ هنايا il s'est disputé avec un دلال dans le souk des bijoux. معلم عبد السلام تشاجر مع واحد دلال في le souk des bijoux. Question numéro 39. Par quoi compare سيدي محمد لي بيجو؟ باش قارن لينا سيدي محمد لي بيجو؟ سيدي محمد compare لي بيجو aux fleurs، قارنهم بالزهور. Question numéro 40. Quand لالا زبيدة a-t-il rendu visite à son ami لالا عيشة pour la première fois؟ يعني
quand Lalla Zoubida a-t-elle rendu visite à son amie Lalla Aïcha pour la première fois? إمتى زارتها لأول مرة؟ C'est au début du printemps. Question numéro 41. Pourquoi Lalla Aïcha a-t-elle vendu ses bijoux et une grande partie de ses meubles? C'est pour aider son mari relancer son projet. هنا علاش لالا عيشة باعت المجوهرات ديالها وايضا مجموعة من الاثاث ديالها pour aider son mari relancer son projet باش تعاون الزوج ديالها اللي هو تعرض للنصب من طرف الشريك ديالو تعاونوا انه يبدا مشروع ديالو خاص به بوحدو. Question numéro 42. Qui est la personne décédée dans le roman? شنو هي الشخصية اللي توفات في لابواط à merveille? C'est Sidi Mohamed Ben Taher, le coiffeur. Question numéro 43. Qui annonce le retour du père après un mois d'absence? شكون اللي وصل لينا الخبر ديال الرجوع ديال معلم عبد السلام من بعد واحد الشهر ديال الغياب؟ سي زينب هي اللي شافتو مشات كتجري لعند لاله زبيده قالت ليها بان معلم عبد السلام رجع. Question numéro 44. Qui annonce le divorce de Moulay العربي et la fille du coiffeur? شكون اللي وصل لينا الخبر ديال الطلاق ديال مولاي العربي اللي هو الزوج ديال العيشه مع la fille du coiffeur? سي دريس العواد. هنايا دريس العواد apprend معلم عبد السلام le divorce de مولاي العربي et la fille du coiffeur devant le notaire. هو اللي شافهم devant la notaire فقالها المعلم عبد السلام. Question numéro 45. Comment considérer معلم عبد السلام la polygamie? شنو كيبان ليه في هاد تعدد الزوجات؟ يعني كيفاش كيشوف معلم عبد السلام la polygamie et la voit comme une folie؟ يعني كتبان ليه غير حماقة. يعني هذاك الشيء ما منه والو. يعني la polygamie بالنسبة ليه هو c'est une folie اللي هي حماقات وصافي. Question numéro 46. D'après le texte, à quel âge l'auteur a-t-il écrit son autobiographie? شحال كان فلاج عنده؟ يعني شحال كان في السن ديال لوتور اللي هو احمد السفريوي؟ شحال كان فلاج ديالو منين كتب هاد l'autobiographie؟ سي à l'âge de 37 ans. كان فلاج ديال 37 سنة فاش كتب لو رومان autobiographique La Boîte à Merveilles. Question numéro 47. Quel est l'événement perturbateur de l'histoire? شكون هو الحدث اللي زعزع الاستقرار ديال مجرى الأحداث في La Boîte à Merveilles؟ سي la ruine du père، يعني الإفلاس ديال الأب اللي هو طاح ليه لو كابيتال ديالو أولا رأس المال. Que fait la mémoire du narrateur؟ شنو كدير الذاكرة ديال سيدي محمد؟ La mémoire du narrateur fait des miracles. كدير معجزات. Il apprend le courant rapidement et sans difficulté. يعني كتحفظ القرآن بسرعة وبلا صعوبات. يعني بسهولة كيحفظ le courant. Question numéro 49. Comment a été nommé le narrateur le lendemain du premier jour des préparatifs d'Ashura؟ يعني اليوم اللي من بعد أول يوم من استعدادات العاشوراء باش نعتو سيدي محمد؟ c'est par chef des frotteurs. Question numéro 50. Citer deux autres œuvres d'Ahmed Sfrioui. هنا تعطي جوج ديال les autres œuvres أو les deux romans. C'est La maison de servitude et Le chapelet d'ombre. بهذا غنكون وصلنا لنهاية ديال هاد لو كيستيونير ديالنا. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا في هذا الفيديو. نلقاكم ان شاء الله فيديو واحد اخر. ما تنساوش البارطاج وديروا لايك الا عجبتكم لا فيديو ونتلاقاو ان شاء الله من بعد. Merci et au revoir.